گل بالام، ای. آی گم داغلارین باشیدیر، کؤمورلودور بیزیم داغلار، بیزیم داغلار، بیزیم داغلار. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه داغلار بایاتیسی یا ابراهیمی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز می کؤکودور. تیونرده آلت سیملریمیز. اورتا سیملر. اوست سیملر. بو حالتده کؤکلنیبدیر. کئچک میزان به میزان و مضراب به مضراب آموزشینه. اول میزانیمیزین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. اول میزان بو حالتده‌دیر چالغیسی. بیر دنه دیلغم گولودور. دیلغم گولون مقدماتی سککیزینجی درسده اؤیرشمیشیک. بو حالتده دیلغم چالیریق. ادامه‌ده بیر دنه یاریم دیلغم، یعنی فادا راست مضراب ووروروق، می‌دن سس آلیریق. پس اول میزانیمیز اولدو بیر دنه دیلغم، ادامه‌سینده بیر دنه یاریم دیلغم کی، پشت سر هم بو جور اولور. آرام ریتمین چالساق بئله اولور.